حسین اڑی گلاب درالا خشکاں، شرلی گوری، اللہ بخش گوری۔ خدا بخش گوری۔ خدا بخش گوری۔ اے سنگتانی فرمائش بازار باز۔ کراچی علاقہ چاچا ماسٹر۔ کراچی علاقہ چاچا ماسٹر بازار باز فرمائش ہے۔ چاچا راجہ۔ چاچا راجہ خاص کر فرمائش ہے دا۔ سری میر کا فرمائش ہے۔ سری میر کا خاص کر فرمائش ہے بازار باز۔ ناڑی بوجلا ہے سوئی علاقہ کا۔ سوئی علاقہ ناڑی بوجلا خاص کر فرمائش ہے۔ مرید گوری ہے۔ مرید گوری ہے۔ سری حیدر ہے۔ سری حیدر ہے خاص کر فرمائش ہے دا۔ بانو ٹینگنی فرمائش محفل۔ بانو ٹینگنی فرمائش بازار باز محفل موجود ہے۔ استاد غنی ہے فرمائش ہے۔ سری گل نواز ہے۔ میرو مری ہے۔ اللہ سنگت خوش کہ خانو طرف آرا رسول فرمائش چار گار بازار باز۔ اللہ جی تارا بانی خوابا، شاہ تمام عاجزانی، حیدر غوث دہاں شتنگے، تیرانی اور شاہ، اولا تھی گلی را، بتانی نڈکار، باچیں ڈولے ہڑدوں، یعنی اوکارا، پایرانی آواز فامی۔ نگالی یو باٹھاں چھوٹو کا، تفانی چیئے زندہ تاریخ، چیئے سنگتانی، انا دوست اندیرانی، بدگوش دیانی، خبر دے سزیرانی تنگا، تمامی تاسیگاری، میا صورتانی۔ او چما پنڈی تھے درنشکا۔ دیانی ہما، او یا کام دوستا نشانی۔ او ڈوبان کافی چلو چار دہنی۔ ایندے پا جوڑا ویر نے باغ وینی۔ آیا ترا بالا وے تمن گند وینی۔ تیرک باگڑیاں چو شیرا، سلطانی ہوا شارت مانی وڑدے، یعنی چڑو جو۔ تارا بانی چڑو جو، بے تیرا تی صورتانی، اے تو کندگانے کتی باہی خانی، افاسے تلا تینی دل عاشقانی۔ ملکاں پہ تنی مرید واسطانی، حیاتا